ٺٽي ۾ نائين ڪلاس جي شاگرد محمود گندرو سان جنسي زيادتي ڪئي وئي آهي، زيادتي واري وڊيو وائرل ٿيڻ بعد شاگرد گهر جي عمارت تان ٽپو رهي آپگهات جي ڪوشش ڪئي آهي. نينگر جي حالت ڳڻتي جوڳي هئڻ سبب جناح اسپتال ۾ آپريشن ڪيو ويو، پوليس الزام هيٺ آيل جوابدار مهتاب ملاح کي گرفتار ڪري ورتو. ٻه رڪني جاچ ٽيم جوڙي وئي آهي. شهر جي اسلام پور پاڙي ۾ جوابدارن نائين ڪلاس جي شاگرد محمود گدرو سان جنسي زيادتي ڪئي ۽ وڊيو ٺاهي وائرل ڪري ڇڏي. نوجوان وڊيو وائرل ٿيڻ تي گهر جي ٻه ماڙ ڇت تان ٽپو ڏئي آپگهات جي ڪوشش ڪئي. جنهن کي دماغ ۾ زخم رسيو کيس هنگامي بنيادن تي جناح اسپتال ڪراچي ۾ پهچايو ويو جتي دماغ جو آپريشن ڪيو ويو. ميڊيا تي خبرون هلڻ بعد پوليس انتظاميا به حرڪت ۾ اچي وئي ڇاپا هڻي واقعي جي مک ڪردار مهتاب ملاح کي گرفتار ڪري ورتو. D S P Thatta Juma Khan Panhwar ۽ S H O Aftab Jagirani جي اڳواڻي ۾ جاچ ٽيم جوڙي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته شاگرد زيادتي ۽ وڊيو وائرل ٿيڻ سبب دل برداشته ٿي ڇت تان ٽپو ڏئي آپگهات جي ڪوشش ڪئي. پوليس جو چوڻ آهي ته زخمي نوجوان ۽ گرفتار جوابدار جا ميڊيڪل چڪاس لاء جزا حاصل ڪري ليبارٽري اماڻيا ويندا. پوليس موجب وارث ڪراچي ۾ هجڻ ڪري واقعي جو ڪيس اڃا تائين داخل نه ٿي سگهيو آهي، وارثن جي پهچڻ تي سندس مرضي مطابق ايف I R داخل ڪئي ويندي.